زلبا بيرتا باو ياشي كلندن تتليك عيد راشي او دقراني وركب نامشي دقراني وركب نامشي هر غريب با بخنداش كلندن تتليك عيد راشي او راغلي سيبيك بورسي كسرتا سيبيك بورسي كسرتا وخسر ما يبا ملت راشي كلندن تتليك عيد راشي او ڈالر با بند کی پروازنا ڈالر با بند کی پروازنا او سونا زول ریٹ لگا راشی کلندن تتلے قائد راشی اور یہ جو میاں نواز لاہوری ہے یہ جو میاں نواز لاہوری ہے اس کو اوٹ دینا ہماری مجبوری ہے ملکی معیشت کو اگر سنبھالنا ہے شیر پہ ٹپا مارنا ضروری ہے تالی آؤں بھائی مہلو بندن نرم جنگڑی تا مراشا مہلو بندن نرم جنگڑی تا مراشا نکٹ تا بنی گوری نپوزی تا بنی گوری خمال چی رازی رو دایا و خبر و آورا تالی تا بنی نگوری تندی تا بنی نگوری یہ جو ملک محمد نومان ہے یہ جو ملک نومان ہے قوم کی امنگوں کا ترجمان ہے اوٹ تو کیا اس پہ تو ہماری جان بھی قربان ہے دا زمانگا بخم دے دا زمانگا مستقبل دے دا بچی دا سبا افتران جو رہی دا سبا دیور آن سر جو رہی و تو کی بدیو کیا شعور نشتا جکم و مسران کرے دا ہر خاندان مسران صدایر دا خبر بچی کے سران پیا گئی کی نوئی بچی دیر جکم دا پسلہ دا سی ہو گئی چی پا قومیت ہو گئی پا امزولتی ہو گئی اور رلے ہو گئی انشاءاللہ استاس مستقبل رو خان انشاءاللہ اور روان مستقبل بیا ستاسو دے انشاءاللہ در دیر وقت ستاسو دے اللہ دا پراب چکم خبری اوگلے دا میں سر وعدہ دا چکا گٹو کبیر دے انشاءاللہ دا رون بدل لکو کارون بدل لکو بلدغت کار بدل لکو چه تالاش دو خرد لیم نمود اورو دی سویگیس و دا سویگیس و انشاءاللہ تورمون درنگ جل دا اگرام و سیر بوری و دا دا کب زی بوری چی منکی رو انشاءاللہ زیگیس ممو گا آگیا در آنسا فاوری پورتا کتا بیز در آوات در آوات سویگیس ممو گا آگیا در آوات دا دا باسر امیاس مخی مواد کردی و گومت قدم زون اس پر بیا دا باسر انشاءاللہ دا آوات پورا کئی چه دا گیس مطا سوزر آنسا دیر الاول جسو خدمت کرو اور اورے بے استعمالو قومیت بے استعمالو دیر میرے بارے میں سبحان اللہ الحمدللہ رب العالمین